تانڈو اچی برسنی۔ ادا السلام علیکم، ما دوست سرود چوکا کنگا۔ کاملو سرودا وجنے، عرض گوری، سن 2019 سال سری مہینہ ہے۔ 7 تاریخ کے سوائے دا مجالسہ کنو کوئٹہ بگٹی ہاؤسا۔ ٹیم اتکو 3:15 بجا بیگیں۔ نواسا لوگا چورے بیتا، ای شیگندہ ہے، مرشی میں خوشی ہے مجالسہ کنو۔ ادا سنگت نشتہ ویڈیو برکنو۔ یا ویڈیو گلو مندوانی پر بیگیں، باز اس باز فرماش نہیں نظر ہے۔ ویڈیو پر بیگیں، محفلہ نشتی ہے، پلو ہے فرماش ہے، حسین ہے فرماش ہے۔ نوید ءِ فرمائشیں باز ءَ شباز، یکے احمد علی پائی ءِ فرمائشیں باز ءَ شباز، ارزو سکی ءِ فرمائشیں محفل ءَ موجود ہیں۔ آرزو طرفا دا جیٹھا فرمائشیں، گندو ءِ فرمائشیں، قربان ءِ فرمائشیں، مینگلیں لشکر ٹڈو ءِ فرمائشیں باز ءَ شباز، حاجی یوسف ءِ فرمائشیں باز ءَ شباز محفل ءَ نشتی۔ اشفاق ءِ فرمائشیں، شیرو ءِ، وادلائیں ءِ، پڈو ءِ، گوسو ءِ فرمائشیں، پٹھان مندوانی ءِ فرمائشیں، میر دینو ءِ فرمائشیں محفل ءَ نشتی ہیں۔ یکے علی بخش ءِ فرمائشیں، ارسلا پائی ءِ فرمائشیں باز ءَ شباز محفل ءَ نشتی ہیں۔ او استاد ارباب ءِ فرمائشیں باز ءَ شباز۔ اختر۔ اختر ءِ فرمائشیں باز ءَ شباز۔ ارسلا۔